تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 205. هنرمندان احمد عبادی، اسدالله ملک و جهانگیر ملک در این برنامه شرکت دارند که قطعاتی را در مایهٔ بیات ترک اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 205 تک‌نوازان.